السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ امید تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ اڄ جیڑھا نا تھوڑی جئی دیہات دے حوالے نال ڳالھ کروں تے زراعت دے حوالے نال۔ زراعت دے حوالے نال ایویں ہے کہ خدا دی قسم کر کے آہدا کھڑاں کہ انہاں زراعت دا ٻیڑا غرق کر ݙتا جیڑھے ساݙے حکمران ہن۔ تے اے وی قسم چا کے آہداں، میݙی کوئی ذاتی دشمنی یا کوئی میݙے کوئی عمران خان نال محبت، یا اگر عمران خان نال میݙی محبت ہے تاں صرف غریباں دے ایں واسطے ہے جیڑھا اوں خیر خواہی کیتی ہے۔ ٹھیک ہے، غریب خوشحال ہا اوندے دور وچ، انہاں دے دور وچ غریب بے ہوش ہے۔ ٹھیک ہے، تہاکوں زراعت دے حوالے نال ایویں ڳالھ کراں کہ جیڑھا وݙا زراعت والا ہے، جیڑھا وݙا وہی واہ ہے، جیکوں سرائیکی چ آہدن، اگر او میکوں کمنٹ باکس وچ ݙسیسی، حقیقت ݙسیسی، تاں اوندے وچ میں سزاوار ہوساں۔ جیڑھا تساں 276 روپے ڈیزل کھڑے گھندے وے، بغیر سپرے دے، بغیر کھاد دے، بغیر مزدور دے، او اگر تساں 276 روپے ڈیزل گھن کے ہک مݨ ڳنے دا 276 نال پکا گھنسو؟ کہیں کول نہیں پکدا۔ ایں وجہ توں تباہی و بربادی ہو چکی ہے تے سدھے بندے دی جاہ کوئی نہیں۔ جیویں کہ مثال ہک موجودہ تے جیندی جاڳدی مثال ہے، اگر پھٹے اچ کل ٹھوکا ونڄے نا، تاں جیڑھا کل سدھا ونڄے تاں اوکوں بالکل برابر ٹھوک ݙیندے، جیڑھا ݙنگا تھی ونڄے اوکوں کٹ کے مکا ݙیندے۔ ٹھیک ہے، سدھے بندے دی جگہ ایہو کجھ ہے۔ تاں او 270 روپے جیڑھا تساں ڈیزل ٻلیندے پئے وے، بغیر کھاد، بغیر سپرے، بغیر ہلاں دے، ٹھیک ہے، تاں اوندے وچ اے میکوں ݙسو کہ او 270 روپے جیڑھا، نہ، 76 روپے، 276 روپے جیڑھا تساں مݨ پکیسو، پہلی ڳالھ تاں کوئی نہیں پکݨا، نہ پکے، نہ پکے، نہ پکے، اوندے بعد وی پک ونڄے ہک مݨ، تاں او سیاستدان، اے زراعت ککھ نہ ہوسی تاں ملک کوئی نہیں چلݨا، جیڑھا میݙا ذہن ہے۔ اوندے وچ ولا انہاں کے کیتا ہے، اے کھنڈ کوں پچھاں جھلی کھڑن۔ ولا انہاں دا جواز ہوسی بھئی یار اساں نا شوگر کوں چاڑھی ہے، ریٹ تاں اوہو رہ ڳیا شوگر دا، ٹھیک ہے۔ تاں اوندے جیڑھا 276 روپے ڳنا پکدا پئے ہک مݨ، بغیر سپرے، بغیر ہلاں، بغیر کھاد دے، تاں اوندے وچ اے انہاں گھنݨے 225 روپے، جیڑھا 25 روپے چھلئی ہوسی، 50 روپے ڈھوئی ہوسی، ٹھیک ہے، ڳنے دی یا۔ تاں پچھے ڄٹ دے پلے کیا رہندا ہے؟ 276 روپے گھن کے اوکوں سانبھ کے تے ولا وچیندا پئے 225، 25 اتے ڳیا، 50 باقی بچا 150۔ 150 وچ او ٹھیکہ ݙیسی، او کھاد دے پیسے چیسی، او سپرے دے چیسی، اے صرف ڈیزل نال۔ حقیقتاً اگر تساں ان تے ٻیٹ والی سائیڈ تے ونڄ کے ݙیکھو، فل دیہات وچ تاں عوام روندی ہے۔ او آہدی اساں 20، 20 ہزار دے وچھے گابے گھن کھڑائے ہن، اگر کوئی وادھا گھاٹا تھیسی تے ویچ کے لیسوں۔ او ہݨ اساں 50، 50 ہزار دے ویچن، وت وی سر نہیں چھٹدا۔ جیڑھے گھر دے ذاتی ݙنگر ہن، او وی اساں ویچ کے لائی کھڑے ہیں۔ بہت بڑے پلوتے نکلدے پئن۔ خدارا، خدارا، غریباں دی سݨو، غریباں دی آواز بݨو۔ لہذا اے ظلم بند کر ݙیو۔ ݙسو ایندے وچ کیا ڄٹ کیا ترقی کریسی تے کیا اوکوں ملسی؟ پیسے جیڑھے لیندا کھڑے، چھڑیندے نانگ تے ݙیݙر لشرا ہے۔ اگر چھڑیندے تاں مردے، جے وہیندے تاں مردے۔ وہیندے تاں 276 روپے ڈیزل ہے، اگر چھڑیندے تے وہی پلی پلائی ویندی ہے۔ اوکوں پتہ ہے بھئی ساری، اوں آکھیا ساری ڳلی کن ادھی ڳلی چنڳی ہے۔ اے ادھی ڳلی والی ڳالھ ہے۔ ہݨ 150 روپے نال ݙس کے کریسی او؟ 150 چ میݙے ذہن مطابق اگر ہلکا ہووے تے جیڑھی لیبر آندی ہے، 10، 20 تاں مزید او ولا کھا ویندی ہے۔ تاں خدارا کجھ میݙے نال سپورٹ کرو۔ میں صرف خدا دی قسم کر کے آہدا کھڑاں، صرف اے ہے کہ غریباں دی آواز بݨدا کوشش کرنا کہ میکوں عوام سمجھیندی بھئی شاید اے کوئی ویلا ہے۔ ٹھیک ہے۔ تے کمنٹ چ آیا کھڑا ہے، کوں آکھے، یار، تیکوں پتہ نہیں ہے کیا، تیݙی کوئی سݨدا پیا یا کوئی تیݙی منیندا پیا۔ ساکوں ایہ تاں بیماری ہے۔ اساں اگر رل پھل ونڄوں نا، ٹھیک ہے، اگر کوئی آپت وچ بھڑدے پئن، ساݙے علاقے چوریاں دی بھرمار ہے، اگر چوریاں تھیندیاں پئین، اساں کیا آہدے ہیں جی، اوندی تھئی ہے، ساݙی تاں نہیں تھئی۔ جیندی تھیندی ہے، اوندے تے الٹا ڳالھ۔ ایندے گھر وڑ ڳئن، ایندا اے فلاݨی چیز چا گھدی نے، فلاݨی خیر خواہ تاں نہیں جیڑھا آیا ہا، فلاݨ تھیا ہا۔ اگر چور کوں، چور دے، اگر تساں انتے وانڈھا نا، میں لیہ شہر دا، تساں چوبارے آلی سائیڈ تے ونڄو۔ چوبارے آلی سائیڈ تے کیا نظام ہے؟ اگر جیڑھا بندہ چوری کریندا ہے، ٹھیک ہے، اوندے مخالف تھی کے جیڑھا پورا علاقہ وسیب نال رل کے اوکوں توڑ تئیں پہنچیندن، ٹھیک ہے، او آئندہ ہݨ وی ونڄ کے ݙیکھو، اڄ تک موجود ہے جیڑھی بھیݙاں، ٻکریاں، مال، منجھیں، ڳائیں، مویشی ایویں سرعام ودن ٹٻیاں تے۔ کوئی نہیں نپدا، کہیں کوں جرات کوئی نہیں، انہاں کوں پتہ بھئی سارے انہاں رل کے جوڳ کرنے۔ ساݙا جوڳ ایہو ہے، با اساں طنز کریسوں۔ اے اندھے ہن، اے نندر پئے ہن، اے بے ہوش ہن، فلاݨ ہے، ایں ہے، انہاں دی موٹر چائی نے، انہاں نے اے کیتے نے۔ تے خدارا، خدارا ہک ٻئے نال جب تک ساتھ نہ ݙیسو، اے تے ایویں رلدے رہسو۔ تے ݙوجھا مثال چھوٹی جہی سݨی ودے ہاوے پہلے، اگر ترائے چار بھرا کٹھے ہن تے اجرلے انج تھین، انہاں کوں بھن بھن کے سٹ گھتے نے، بھئی کانے چا گھنو، پیو آکھا، پیو او جیلے کانے چا ہک ہک کوں بھندا ڳیا، اوں آکھا میرا پتر ایہا والا کانے میکوں چا ݙیو۔ ولا جیلے چار طرح کٹھے جیلے بھنݨ لڳن، او نہیں بھنیچے۔ لہذا برائے مہربانی ہک واری سپورٹ کروسو تاں تھیسی، ویڈیو لمبی تھیندی پئی۔ تب تک کے لیے اللہ حافظ، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے تے میݙے چینل کوں سبسکرائب وی کر چھوڑو، اوندے نال کجھ نہیں تھیندا۔ ہݨ سبسکرائب عوام کیوں نہیں کریندی؟ اے وائرل تھی ویسی، ٹھیک تھی ڳیا، اے اتاں لڳا ڳیا، سارا کم خراب ہے۔ ویڈیو we watch کرن، ݙیہدن، ٹھیک ہے، ویو we آندن، تاں اوندے وچ ویو آوݨ دے نال نہ لائک کریسن، نہ کمنٹ کریسن۔ صرف ذہن وچ اے ہے بھئی اساں کیوں کروں، اساں کیوں کروں؟ ایہا کھا ڳئے ڳالھ بخالت۔ اللہ حافظ۔